حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائی وہ چچا مازدیگر من ادا کڑائے او بیا په هغه جی باندې چه نستای او بیا حسی مرتبہ دغا درود پاک ویلای اللهم صل علی محمد النبی الامی وعلى آلہ وصحبہ وسلم تسلیما۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائی 80 مرتن چچا اتیا مرتبہ دغا درود پاک ویلای مازدیگر لمانځنه بعد په هغه جی باندې دا ناسو او 80 مرتبہ دغا درود پاک ویلای نبی کریم علیہ السلام فرمائی غفرت له ذنوب 80 عاما وکتبت له عبادت 80 سنتا۔ نبی علیہ السلام فرمائش اللہ کریم با دی اتیاو کالو گناہونا و تماف کی اور اللہ کریم با دی اتیاو کالو عبادت ثواب و رتا کی۔ چچا جمعے پورج باندے مازدیگر من ادا کڑائے من صلی صلاة العصر من یوم الجمعہ چچا مازدیگر من ادا کڑائے جمعے پورج باندے فقالا بیشکم دا قبل ان یقوم مقامہی پا اغجی باندے دائلہ شک سلانو دغا درود پاک ہوئے لائے اللہم صلی علی محمد النبی الامی وعلى آلہ وصحبہ وسلم تسلیما۔ نبی علیہ السلام فرمائی دغا حدیث مبارک یہ لائے اللہ کریم با 80 کالو اتیاو کالو گناہونا و تماف کی او اتیاو کالو عبادت ثواب با اللہ کریم و عطا کی۔